اللہ سبحانہ و تعالیٰ نے ارشاد فرمایا، ورفعنا لک ذکرک۔ محبوب، اساں تہاݙی ذات دی خاطر تہاݙے ذکر کوں بلند کیتے۔ تہاݙی ذات دی خاطر تہاݙے ذکر کوں بلند کیتے۔ آیا کہ وجہ کیا ہے؟ ذکر کہیں دا کوئی بلند کریندے، کہیں دا ماں پیو ناں روشن کریندے، کوئی ماں پیو دا ناں روشن کریندے، کوئی شاگرد استاد دا ناں روشن کریندے، کوئی استاد شاگرد دا ناں روشن کریندے، کوئی پیر اپݨے مرید دا ناں روشن کریندے، کوئی مرید اپݨے پیر دا ناں روشن کریندے، نیک نامی کردے۔ اے واحد ذات ہے، واحد ہستی ہے، جیکوں اللہ سبحانہ و تعالیٰ فرمائے، محبوب، اساں تہاݙا ذکر بلند کیتے۔ بے شک۔ کیتا وی تہاݙی ذات دی خاطر ہے، وجہ کیا ہے؟ محبوب، توں ساݙا محبوب ہیں، توں ساݙا محبوب ہیں، اساں تیکوں خاتم النبیین بݨائے، اے تیکوں اساں رحمت للعالمین بݨا تے بھیجے، ساری کائنات واسطے تہاکوں نبی بݨائے، تساں ساری کائنات دے ݙیہدے وے، ساری کائنات تہاݙے دے ݙیہدی ہے، لیکن میں رب تہاݙی رضا دے ݙیہداں۔ کیا بات۔ آؤ قرآن توں پچھدے ہیں، کیویں رب رضا چاہندے؟ مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی مسجد قبلتین ہے، مدینہ شریف دا علاقہ ہے۔ یہودی طعنہ ݙیندن روزانہ، نواں قرآن، نویں کتاب، نواں دین، نواں نبی، قبلہ تاں ساݙا ہے۔ بیت المقدس دی طرف کر تے نماز پڑھدے وے، نماز ساݙے قبلے دی طرف کریندے وے، کتاب تہاݙی آ ڳئی، شریعت تہاݙی آ ڳئی، دین تہاݙا آ ڳیا، رسول تہاݙا آ ڳیا۔ سوہݨے کوں بڑا ݙکھ لڳدا ہے۔ اڄ وی کوئی طعنے ݙیوے، دل چریج ویندے، دل پھٹ ویندے۔ اللہ نے جیڑھا دل رکھے، اے دل نہ تروڑا کرو کہیں دا۔ دل جیڑھے ویلے ٹٹ ویندے کہیں دا، آہ نکلدی ہے، رب رحمان سݨدے، ول اوندی آہ ایہا جہی نکلدی ہے، اگر اللہ قبول چا کرے، اڳلے بندے بالکل دنیا و ما فیہا توں ختم تھی ویندے۔ چنانچہ سوہݨا نماز پڑھدے کھڑے، ݙو رکعتاں تھی چکی ہن، ݙو رہندیاں پئین، دل اچ خیال آندا پئے، اللہ، توں قبلہ ساکوں ٻیا ݙے ݙیویں ہا، کعبہ قبلہ ݙے ݙیویں ہا، اوندی طرف منہ کر تے نماز پڑھوں ہا، تیکوں سجدہ کروں ہا، یہودیاں دے طعنے توں بچ ونڄوں ہا۔ کیا بات۔ یہودیاں دے طعنے توں بچ ونڄوں ہا۔ رب سبحانہ و تعالیٰ نے فرمایا، قد نری تقلب وجہک فی السماء۔ محبوبا، جیڑھے ویلے توں چہرہ اتے اسماناں در کریندے نا، تیݙے رب کوں تیݙا چہرہ اتے کرݨ نہیں پسند۔ نماز وچ ہوندے، چہرہ تیݙا جیڑھے ویلے بلند تھیندے، قد نری تقلب، محبوبا چہرہ پھرݨ میں رب ݙیہداں۔ رب جینکوں ݙیہدے اندروں ٻاہروں ہکو جیہاں ݙیہدے۔ تہاݙی ساݙی نگاہ نہیں، سامݨے ٻہہ ونڄوں خوشامد کروں، کنڈ پچھوں غیبت کروں، کنڈ پچھوں ٻہہ تے ڳالھیں کروں، لیکن رب رحمان دی اے صفت ہے، اندر ٻاہر ہکو کجھ ہے۔ نے فرمایا، قد نری تقلب وجہک فی السماء، محبوبا جیڑھے ویلے چہرہ تساں آسمان دی طرف کریندے وے، میں ݙیہداں، میں بھلینداں۔ ول کیا فرمائے؟ قد نری تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاہا۔ محبوبا، توں جیڑھے پاسے چہرہ گھماویں چا، میں رب تیݙے اتے راضی۔ پتہ لڳا، شریعت حضور دے فعل دا ناں ہے، شریعت حضور دے قول دا ناں ہے۔ اللہ نے قرآن وچ نماز دا حکم فرمائے، لیکن نماز دی ہیئت نہیں سی ݙسی۔ رکعت ایں پڑھݨی ہے، تکبیر ایں پڑھݨی ہے، سجدہ ایں کرݨے، رکوع ایں کرݨے، قیام ایں کرݨے۔ محبوبا توں ادا کریندا ونڄ، جیڑھا تیݙے اتے، تیݙے رستے اتے چلدا آسی، او ساݙے حکم دی تعمیل تھیندی آسی۔ کیا بات۔ حکم ساݙا ہے، فعل تیݙا ہے، عمل بندے دا ہے، اساں ثواب تیݙے فعل اتے ݙیندے آسوں۔ کیا بات۔ محبوبا نماز توں نیت، جیویں جیڑھا بندہ ایویں کریسی، میں رب اوندے اتے راضی تھی ویساں۔ ورفعنا لک ذکرک، محبوب نماز اوہا قبول ہے جیڑھی تیری ادا اتے ادا تھئی ونڄے۔ حج اوہو قبول ہے جیڑھا تیری ادا اتے ادا کیتا ونڄے۔ عمرہ اوہو قبول ہے جیڑھا تیری ادا اتے ادا کیتا ونڄے۔ تے یارو، صحابہ کیویں حضور کوں راضی کریندے ہن۔ صحابی رسول ہے، نماز پڑھدا کھڑے، حضور نے ارشاد فرمایا، فلاں صحابی میرے کول آ، تاخیر تھی ڳئی، دیر نال پڄا۔ حضور نے پچھا، دیر کیوں تھی ڳئی ہے؟ عرض کیتی، حضور نماز وچ ہمی۔ کتھاں ہمی؟ نماز وچ ہمی۔ اللہ ساکوں وی نماز پڑھݨ دی توفیق ݙیوے، لیکن نماز او ہووے جیڑھی عشق مصطفیٰ آلی ہووے۔ اے نہ ہووے، عقیدہ نہ ہووے، حضور دا خیال آوے نماز مک ونڄے، اللہ اکبر کبیرا، لیکن اللہ تبارک و تعالیٰ تے نماز ہی قبول اوہا کریندے جیڑھا سارا تصور یار دا ہووے۔ تکبیر توں گھن تے سلام تیکر جیڑھے ویلے تہاݙا ذہن حضور دی ذات دی طرف ہوسی، تہاݙی نماز ہی اوہا قبول ہے، ٻئی نماز قبول کوئی نہیں۔ صحابی نے عرض کیتی، حضور، نماز وچ ہامی، تاخیر تھی ڳئی ہے۔ اللہ دے رسول نے فرمایا، توں قرآن نہیں پڑھی؟ قرآن دی اے آیات نہیں پڑھی، یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم۔ جیڑھے حال وچ ہوویں، تیکوں اللہ تے اللہ دا رسول جیڑھے ویلے سݙے، توں فی الفور پڄ آ۔ ورفعنا لک ذکرک، محبوب اساں تہاݙا ذکر بلند کیتے، تہاݙا ذکر اڳوں رکھے، نماز پچھوں رکھی ہے، حج پچھوں رکھی ہے، تہاݙا حکم اڳوں رکھے۔ محبوبا، تساں جیڑھے ویلے اعلان نبوت فرمایا، نہ حج فرض ہے، نہ نماز فرض ہے، نہ روزہ فرض ہے، نہ زکوٰۃ فرض ہے، کوئی شے فرض نہ ہے، فقط ہی او کجھ ہے، میرے محبوب دا کلمہ پڑھدے ونڄو، تہاݙیاں نمازاں وی قبول ہن، تہاݙے حج وی قبول ہن، تہاݙے صدقے وی قبول ہن۔ واہ، واہ، واہ۔ استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دا زمانہ ہے، آپ مدینے شہر وچوں ٻاہر نکلے سیر و سیاحت واسطے، آپ کوں ہک اٹھ پسند آ ڳیا، سواری اٹھ پسند آیا۔ آپ نے انہاں کوں پچھا، یار، اے ویچݨ دے خواہش مند ہیوے؟ انہاں نے آکھا، بالکل ویچݨ چاہنے ہیں۔ حضور علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، ݙسو، قیمت کتنی ہے؟ انہاں نے آکھا، اتنی قیمت ہے۔ حضور نے فرمایا، ٹھیک ہے، میں گھن گھنداں، لیکن قیمت میں مدینہ شہر وچ ونڄ تے اتھوں گھن آساں، میں تہاکوں آ تے واپس کریساں۔ چنانچہ او قافلے والے ایں ڳالھ تے راضی تھی ڳئے۔ مہار نکیل حضور دے ہتھ تے ݙتو نے، فرمایا، گھن ونڄو۔ جیڑھے ویلے گھن ڳئے، آپ پہاڑاں توں اوجھل تھئے، مدینہ شہر دی وادی وچ داخل تھیندے پئے۔ لوگاں نے آکھا، یارو، بندہ اجنبی ہے۔ کون ہے؟ بندہ اجنبی ہے، اݨ ݙٹھا ہے۔ آپاں اݨ ݙٹھے علاقے وچ آئے ہیں، اوں اپݨے نال سودا طے کیتے، آپاں سودا ݙے ݙتے۔ آپاں کتنے کملے ہیں، اتنے بندے ہاسے، او کلا ہئی، پیسے وی نہیں ݙے ڳیا، اٹھ وی نال گھن ڳئے۔ کیا بات۔ لوگ جیڑھے ویلے کشمکش وچ پورا قافلہ، ہک آکھا، یار، توں تاں سیاݨا ہاویں، توں پچاندی ہاویں، تیکوں نہیں پتہ لڳا؟ انہیں آکھے، یارو، میں حضور دی اکھیں ݙیہدا رہ ڳیا، میکوں سب کجھ بھل ڳئے۔ اے ہوں ویلے مسلمان نہ ہن قافلے والے، لیکن آہدن ما زاغ دے نین جیڑھے ویلے اوں ݙٹھے نا، اوں آکھے، میں حضور دے نین ݙیہدا رہ ڳیا، میکوں تاں سب کجھ بھل ڳیا ہے۔ کیا بات ہے۔ ٻئے کوں آکھے، توں سیاݨا ہاویں، آکھے، یار، میں حضور دے بھربھٹے ݙیہدا رہ ڳیا، میکوں ٻئی کشے یاد ہی نہیں رہی۔ ٻئے کوں آکھے، توں جو کھڑا ہاویں، اوں آکھے، میں کیویں ݙیکھاں؟ حضور دے میں جیڑھے ویلے گلاب دے پتیاں والے رخسار ݙٹھے، میں حضور دے چہرے تے جلوے وچ گم رہ ڳیا۔ ٻئے کوں آکھے، توں جو ہاویں کملیا، اوں آکھے، ید اللہ والے ہتھ ݙیہدا رہیاں، نرم و نازک، بڑے پیارے ہتھ ہن۔ میں حضور دے ہتھاں ݙے ݙیہدا رہ ڳیا، میکوں قیمت یاد نہیں رہی، میکوں کجھ نہیں یاد رہیا۔ ٻئے کوں آکھے، توں جو ہاویں، اوں آکھے، میں واللیل دے زلف دے عشق وچ گم تھی ڳیا ہمی، جلوے وچ گم تھی ڳیا ہمی۔ میں حضور دے زلفاں دے جلوے ݙیہدا رہ ڳیا، میکوں کجھ یاد نہیں رہیا۔ ٻئے کوں آکھے، توں کیا ݙیہدا رہ ڳئیں؟ آکھے، میں تاں حضور دی چال کوں ݙیہدا رہ ڳیا۔ حضور چلدے کیویں پئے، حضور قدم مبارک کیویں رکھیندے پئے۔ اوں علاقے دا جیڑھا سردار ہے، انہاں دا جیڑھا سردار ہے قافلے دا، آکھے، اگر ایہے نشانیاں ہن، چہرہ ملیح ہے، اکھیں بڑیاں خوبصورت ہن، واللیل دے زلفاں ہن، قدم جو ہن، وأنت حل بهذا البلد والے قدم ہن۔ اگر واقعی اوہا ہستی ہے، تاں ول میݙا یقین ہے، او تہاݙے پیسے نہیں کھاندا۔ کیا بات۔ تے یارو، جیڑھا غیراں دی چیزاں بچاوے، جیڑھا غیراں اتے پہرے ݙیوے، کیا اپݨی امت کوں چھوڑ ݙیسی قیامت والی ݙیہاڑ؟ وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ۔ محبوبا، اساں تاں تہاݙی رضا دی خاطر دنیا دے میلے سجائے۔ محبوب، جو کجھ چمن ہن، بہاراں ہن، جو کجھ پہاڑ ہن، زمین ہے، سمندر ہے، تری ہے، خشکی ہے، سب کجھ محبوب اساں تہاݙی ذات دی خاطر بݨائے۔ لولاک لما خلقت الافلاک، محبوبا، اگر اساں تہاکوں پیدا نہ کریں تے ول کہیں شے کوں پیدا نہ کروں۔ تے یارو، اڄ اساں حضور دا جیڑھا ذکر کریندے ہیں، اے ذکر ساݙے واسطے ذریعہ شفاعت ہے، ذکر ذریعہ نجات ہے۔ صحابہ کرام علیہم الرضوان جیڑھے ویلے پریشان تھیون ہا نا، او اے نہ کریندے ہن کہ کہیں ہوٹل تے ونڄ تے فلم ݙیکھ گھنوں، کہیں ہوٹل تے ونڄ تے چاہ پی گھنوں، ونڄ تے کہیں کول حقے دے ݙو چار سوٹے لا گھنوں، ایویں نہ کریندے ہن، بلکہ ٻہہ تے حضور دے فضائل بیان کریندے ہن، ٻہہ تے حضور دا ذکر سݨیندے ہن۔ یار، حضور دی او حدیث سݨاؤ ہا، حضور دا او واقعہ سݨاؤ ہا۔ آپ غزوہ تبوک اچ کیویں ہن، غزوہ احد اچ کیویں ہن، غزوہ خندق اچ کیویں ہن؟ آپ ݙسو ہا، حضور نماز کیویں پڑھدے ہن؟ حضور وضو کیویں کریندے ہن؟ حضور گھر وچ کیویں رہندے ہن؟ حضور ٻاہر کیویں رہندے ہن؟ جس ویلے حضور علیہ الصلوٰۃ والسلام دے صفات بیان کریندے ہن، صحابہ کرام دے دل دی پریشانیاں مک ویندیاں ہن۔ اڄ اے وظیفہ تہاکوں ݙسینا، اگر کوئی بندہ پریشان ہے تو او حضور دی ذات تے درود پاک کثرت نال پڑھے، حضور دا ذکر خیر کرے، اوندے پریشانیاں مک ویسن، اوندے معاملات حل تھی ویسن، مشکلات حل تھی ویسن۔ ایں واسطے اللہ سوہݨے نے فرمایا، ورفعنا لک ذکرک، جیڑھا محبوب دا ذکر کریسی، اللہ اوندا ذکر بھی بلند فرما ݙیسی۔ خواجہ شیخ جنیدی، شیخ جنید رحمت اللہ تعالی علیہ، بغدادی رحمت اللہ تعالی علیہ، آپ وݙے پہلوان ہن، لیکن درباری پہلوان ہن۔ بادشاہ دے دربار دے وچ رہندے ہوئے پہلوانی کریندے ہن۔ ہک آل رسول ہے، ݙاڈھا کمزور ہے، مالی حالات نال وی، جسمانی حالات نال وی، ݙوہیں حوالے نال ݙاڈھا کمزور ہے، لیکن آ ڳئے دربار دے وچ، چیلنج کر ڳئے، جنید، اگر توں درباری پہلوان ہیں تاں ول میݙے نال کشتی لڑ، میݙے نال آ کھاڑا کر۔ جنید بغدادی آکھیا، توں میݙے نال کیا لڑسیں؟ آکھیا، میں لڑساں۔ میدان سج ڳیا، پڑ ٻدھیج ڳیا، لوک ݙیہدے پئن، او شخص آوے تاں سہی، کیڑھا پہلوان ہے جیں جنید کوں چیلنج کیتے؟ جیڑھے ویلے پڑ وچ آ ڳیا، سلامی لڳ ڳئی۔ جنید کوں آہدے، جنیدا، میݙی ڳالھ سݨ۔ جنید آکھے، کیا ہے؟ آکھے، میں کوئی پہلوان نہیں، نامی گرامی میں کشتیاں نہیں لڑدا، حالات خراب ہن، ہاں آل رسول، ہاں نبی دی اولاد وچوں، ہاں خون رسول۔ اگر اڄ توں میݙی لاج رکھیں چا، کل قیامت والی ݙیہاڑ میں تیݙی لاج رکھویساں۔ نانے دے ہتھ تے تیرا ہتھ ݙیساں۔ جنید دا ایہو سݨݨ ہئی، دھاڑ نکل ڳئی ہے، جوان ڈھہہ پئے، اوں سید دے تلے آ ڳئے۔ آکھے، اتھاں سب کجھ ویندے ونڄے پیا، لیکن آل رسول دے ہتھ تے اپݨا ہتھ ݙے ݙتے میں۔ اڄ اپݨا ہتھ حضور دی اولاد دے ہتھ تے ݙتے میں۔ ایہو کرݨ ہئی، نعرے لڳ ڳئے، اڄ جنید ہر ڳئے، لیکن جنید اندروں بازی جیت ڳیا ہے۔ دل دی بازی جیت ڳیا ہے۔ رات ستے، قسمت جاڳی، اکھ لڳی ہے، دل والی اکھ کھلی ہے۔ حضور کرم فرمائے، مہربانی فرمائی ہے، دیدار کروائے۔ فرمائے، جنیدا، تیں ساݙی اولاد دی لاج رکھی ہے، اڄ اساں تیکوں سارے ولیاں دا سردار بݨائے۔ اڄ اساں تیکوں ولیاں دا تاج پوا ݙیندے ہیں، سارے ولیاں دا۔ اتھاں ذکر ہے کہ آپ سئیں شیخ عبد القادر جیلانی دے پیراں وچوں ہن آپ وی۔ تے یارو، ایں واسطے جیڑھا حضور دی اولاد نال پیار کرے، اللہ دا رسول ہوں کوں وی نہ چھوڑے، اللہ ہوں کوں وی نہ چھوڑے۔ جیڑھا حضور نال پیار کرے، حضور دی غلامی وچ آ ونڄے، حضور دے در تے آ ونڄے، حضور علیہ الصلوٰۃ والسلام کوں راضی کرݨ پئے ونڄے، اللہ تبارک و تعالیٰ یقیناً اینکوں کݙاں دنیا وچ وی آخرت وچ وی رسوا نہ کریسی۔ اللہ تبارک و تعالیٰ ایں محفل کوں قبول فرماوے اور اللہ تبارک و تعالیٰ ایندے صدقے ساݙے ساریاں دی مشکلات حل فرماوے۔ آمین۔ وما علی الا البلاغ المبین۔